بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. خوشک و برایت هێژا، پشتی هەیڤا ڕەمەزانی و دماهی کاتی و خودێ تەعالا و خوشمە قەبیل بکەت شمە هەمیە و گەلەک جارە وێ هەیڤا پیرۆز بسەر مەدا بینتە خوار، ئەمە بخێر و خۆشی و تەناهی بژین. عیبادەت ڕۆژیە نەبەسی گرێدایە هەیڤا ڕەمەزانی بە. عیبادەت ڕۆژیە وەکی هەمی عیبادەت دی ڕەمەزان شوی صنف عیبادەتی کو ڕۆژیە فەرزە سەر مرۆڤە، مقابلی وێ فەرزێ تطوع جیا هەی، سنەتیەت هەی. دجا نه معنى هەیڤا ڕەمەزان خلاص، معنى ڕۆژی خلاص. خودێ تەعالا گەلەک دەلیڤەیە داناین یا مهمە مرۆڤ وان دەلیڤاش کیسە خۆ نەکەتن، خێرا وان یا مەزن خۆشێ بێ بار نەکەتن، وەکی گرتنا ئەیام البیض و نیڤەکە هەیبێنە 13 و 14 و 15 هەر هەیبەکە عاسمانی، وەکی گرتنا ڕۆژێ دوشەنب و پێشەنب باش هەمی هەفتیا، وەکی گرتنا ڕۆژە عەرەفێ، وەکی گرتنا ڕۆژە تاسوعە و عاشورایە. هەروەسا شوان ڕۆژیەت سنەتە و خێراوان گەلەکە مەزنە کو مرۆڤ شەشکا بگریتن vê heyvê da ku heyva şewalê ye. Ev heyva dîf Remezanê da têt navê wê şewal e. Tu wê heyvê da şeş rojêt heyn مرۆڤ هەکە پرۆژی بیتن dê xêreka mezin بۆ مرۆڤی ئێتە نویسینێ. ئەبو ئەیوب ئەنساری وەکی ئیمام مسلم جێبەت گوهزیت خودێ ژێ ڕازی بیتن، ئەبو ئەیوبت بێژیت پێغەمبەری خودێ عەلەیهی الصلاة والسلام گوت: من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر عن فكأنما صام الدهر كله. یعنی بێژتن هەر کەسێکە هەیڤا ڕەمەزانێ پرۆژی بیتن، پشتی هینگێ شەش ڕۆژەش هەیڤا شەوالێ بگریتن، هینگێ خێراوی وەکی وی کەسیە یە ساڵێ هەمیە پرۆژی بووی. بەلێ وێت بێتە زانینێ کو ئەڤە بۆ وی کەسیە یە هەیڤا ڕەمەزانێ پرۆژی بووی، هەیڤا ڕەمەزانێ گرتی پاشی شنیکا شەشت شەوالێ بگریتن. ji ber hindê jî ev çenda henê وسط ئێتە حساب kirin، چونکی هەر خێرەکە هەر ڕۆژیەکە مرۆڤت گریت خودێ تەعالا بدەها بۆ مرۆڤی حسابت کرد، هەیڤا ڕەمەزانێ بۆ مرۆڤی بدە هەیڤا دێ حساب کەتن و شەوالێ ژی شەش ڕۆژن دێ بشێست ڕۆژە حساب کرد، شێست ڕۆژی حسابا دو هەیڤانە وان دو هەیڤا بکەنە گەلوان ده هەیڤت ڕەمەزان پێ هاتیە حساب کردن دەبنە 12 هەیڤ و ئەڤە دەبیتە ساڵەکە کامل. بەلێ پێغەمبەری خودی عەلەیهی الصلاة والسلام وەکی بەرین و کەمە گوتی یا گوتی من صام رمضان ثم أتبعه ستا من شوال. من أداة شرطية و ئەف شەرتە هەنێ وێتم جه بێتن. ji ber hindê jî ew kesê qeza li ser bin hingê li ser wîya Remezana xwe kamil ket qezayet xwe bigirîtin, paşî heke viya şeşka bigirîtin dê ew xêre bo ête nivîsîn. Ema mirovekî heker qeza li ser bin û rabît van şeş rojê tenê bigirît hingê bo wî xêr e. بەس ئەف فەضلێ هەنێ ئەvê di vê حەدیثێ da بۆ نایەتە حساب kirin چونکە wî Remezan negirtiye هێشتا. و ئەف شەش ڕۆژێت هەنێ ژی مرۆڤ ji دەستپێکا هەیڤێ بگریت، ji دوماهیکê بگریت، ji nîvekê بگریت، li serêk بگریت، جدا جدا بگریت، خێرا wê wekî êke û ya درست e. Belê vêtin mirov berê xwe didete wez'ê xwe. Mirov berê xwe didete kewdanê xwe ka çi halet bo mirovî dirustir e, mirov wê bi xwe biceribînî da xweşiyê bi îbadetê bînîtin. Ne hema li destpêkê bêjitin ez da daş min ve bin an ji xwe veketib lez hingê vêt mirov muraata niyeta xwe jî biketin. Û eve bes roja ewil ji heyva Şewalê roja Eydê ye ew têne. Ema rojê dî roja duê ya Şewalê heta dumahîka heyvê durist e mirov rojî bît bi xwe û Xwedê Teala ji me hemiya qebîl ketin. Rebbil Alemîn mewsimê xêrê gelek cara bi ser me de bîn texarê û em bi xêr û xweşî û tenahî û berfirehiya rizqê bîn. Xwedê Teala ji me hemiya bi xwe qebîl biketin ya Reb. Welhamdulillahî Rabbil Alemîn.